السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ مختصر حمد و صلاۃ کے بعد سب تو پہلے میں اللہ سبحانہ و تعالیٰ کا شکر گزار ہاں کہ اللہ سبحانہ و تعالیٰ نے اس گئے گزرے دور کے اندر اتنی عظیم الشان کانفرنس دا اہتمام کرن دی یوتھ فورس نو توفیق عطا فرمائی ہے۔ اور اس تو بعد میں خراج تحسین پیش کراں گا سالار یوتھ فورس جناب حافظ سلمان آدم حافظہ اللہ تعالی اور جناب مولانا عبدالغفور جیلمی اور دیگر انہاں دے رفقاء یوتھ فورس دے نوجوان شہباز و شاہین کہ جنہوں نے دن رات محنت کی تھی اور اب بھی اس کانفرنس واسطے تغودو کی تھی۔ اور میں خراج تحسین پیش کراں گا مرکزی جمعیت اہل حدیث دے تمام امراء اور قائدین کہ جنہاں یوتھ فورس دی سرپرستی فرمائی۔ اللہ پاک سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سامعین محترم، آج دی اس کانفرنس کا جو عنوان ہر اشتہار اتے اویدا ہے اہل حدیث کانفرنس، اور اہل حدیث کا نعرہ کیا ہے، اہل حدیث کا ماٹو کیا ہے، اہل حدیث کا سلوگن کیا ہے۔ لوگ اپنی کمپنیاں بنا کے انہاں دے بڑے بڑے سائن بورڈ سجا کے اپنی مرضی دے انہاں دے تے نعرے لکھ دینے، اور انہاں نعریاں تو منہج دا پتہ لگتا ہے، انہاں دے اس سلوگن تو انہاں دی پوری ٹیم دا، فیکٹری دا، جماعت دا، انہاں دی ترجمانی دا سمجھ آندا ہے کہ اے کی کرنا چاہتے ہیں۔ فیکٹریاں والے بڑے بڑے اپنی فیکٹریاں نو چمکان واسطے، اپنی پروڈکٹ نو عام کرنے واسطے بڑے بڑے سائن بورڈ لگا دیں۔ کوکو کولا والیاں بڑے بڑے سائن بورڈاں تے لکھوایا ہے ظالمہ کوکو کولا پلا دے۔ تے جناب اسلام آباد دے اندر عورتاں ہتھاں دے اندر پکڑ کے بینر نہ دیتے لکھتیاں نے اپنا کھانا ناشتہ خود بنا لو۔ کئیاں نے انج دے سلوگن تے نعرے بنائے نے، ترانے بنائے نے کہ سانو رنگ بابا دا پسند آیا رنگاں وچوں، کوئی کچھ کہہ رہا ہے، کوئی کچھ کہہ رہا ہے، کوئی سلوگن کہہ رہا ہے، کوئی نعرہ لگا رہا ہے، اور بھی بڑے بڑے نعرے نے۔ میں تواڈے سامنے لاواں تے تسی گھبرا جاؤ گے، تے تانوں پانی بھی طلب ہوئے گی، روٹی بھی طلب ہو جائے گی۔ اس واسطے میں بہتے نعرے تے بہتے سلوگن تانوں دسنا نہیں چاہتا، لیکن اہل حدیثوں تانوں مبارک ہوئے،
साडा मनहज, साडा नारा इतना जबरदस्त नारा है जिहड़ा साडी हर मीटिंग के अंदर, हर कॉन्फ्रेंस के अंदर, हर इजलास के अंदर, हर मस्जिद के अंदर गूंजदा नजर आता है। मैं चाहांगा आज भी ये नारा गूंजे और इस नारे की गूंज तो मैं अपनी गुफ्तगू का आगाज करना है। की नारा अहले हदीस का है, की स्लोगन अहले हदीस का है। अहले हदीस के दो असूल अतीउल्लाह, जरा बोलो थोड़ा जा बोलो। तुहाडी आवाज बेशक भावें जिन्ना मर्जी तुसी दूर हो, तुसी भी अहले हदीस हो, मैं भी अहले हदीस हाँ। साडा एडा पक्का रिश्ता है, टुट नहीं सकता। आवाज तुहाडी मेरे तक आनी है तो मैं अगे टुरना नहीं तो कोई गल नहीं। अज तकरीर रहन देंगे ना करांगे, लेकिन जिहड़ा जिहड़ा तुहाडे विचों इस नारे नूं मनदा है, जिहदा जिहदा ईमान है कि अहले हदीस का वाकई ये नारा है, उसकी आवाज आनी चाहिए। अहले हदीस के दो रसूल बोलो जरा अतीउल्लाह। आवाज नहीं आई, आवाज आनी चाहिए। तुहानू पता मैं अड़ जावां तो फिर मैं बुला के ही जाना, अज मैं तुहानू बुलाना है तो फिर अगे टुरना है। जरा सारे बोल के जवाब देना, उठ के नहीं बह के ही देना है। जिहड़ा खलोण ते जोर लाना वो नारे ते ला दो। अहले हदीस के दो रसूल अतीउल्लाह व अतीउर रसूल। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार गौर कर दिखाना दरा। अहले हदीस के दो रसूल अतीउल्लाह व अतीउर रसूल। कितना सोहना स्लोगन अहले हदीस दा, कितना सोहना मनहज अहले हदीस दा, कितना सोहना नारा अहले हदीस दा। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा, अल्लाह पाक ने इस नारे ते स्लोगन कितनी बरकतां दित्तियां। जिहड़ा बंदा अतीउल्लाह व अतीउर रसूल दी अमल करदा है, अल्लाह पाक नूं की अता करनगे। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा। फरमाया वमन युतिइल्लाह व रसूलहु फक़द फाज़ा फौज़न अज़ीमा। फरमाया कायनात दे लोगो, जिहड़ा बंदा अल्लाह ते अल्लाह दे रसूल दी इताअत करेगा, अल्लाह ते अल्लाह दे रसूल की गल मनेगा, फक़द फाज़ा फौज़न अज़ीमा। फरमाया बंदा कामयाबी पा जाएगा, अजीम शान कामयाबी पा जाएगा। दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा। फरमाया वमन युतिइल्लाह व रसूल व यख़शल्लाह व यत्तक़ी फउलाइका हुमुल फाइज़ून। फरमाया कायनात दे लोगो, जिहड़ा बंदा अल्लाह ते अल्लाह दे रसूल दी गल मनेगा, अल्लाह ते अल्लाह दे रसूल दी इताअत करेगा, अल्लाह पाक तो डरेगा ते तकवा इख्तियार करेगा। फरमाया ये लोग कामयाब लोग ने, ये लोग अल्लाह पाक की अदालत के अंदर सुरखरू होने वाले लोग ने। तीसरा मुकाम अल्लाह दे कुरान दा। फरमाया अतीउल्लाह व अतीउर रसूल लअल्लकुम तुरहमून। फरमाया कायनात दे लोगो, गल मनो अल्लाह दी, गल मनो अल्लाह दे रसूल दी, इताअत करो अल्लाह दी, इताअत करो अल्लाह दे रसूल दी। लअल्लकुम तुरहमून, ताकि तुहाडे ते रहम कर दिता जाए। कितना सोहना मनहज साडा, साडे मनहज ते अमल कीता जावे, अल्लाह पाक दी रहमतां दा नज़ूल हुंदा है। अहले हदीस दे मनहज नूं अगर मान लिया जाए, बंदा कामयाब हो जाता है। अहले हदीस दे स्लोगन ते अगर अमल कर लिया जाए, बंदा अल्लाह पाक दी अदालत अंदर सुरखरू हो जाता है। चौथा मुकाम अल्लाह दे कुरान दा। फरमाया वमन युतिइल्लाह व रसूलहु। फरमाया जिहड़ा बंदा अल्लाह ते अल्लाह दे रसूल दी गल मनदा है, वमन युतिइल्लाह व रसूल फउलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वशुहदा
والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا کائنات دے لوگو جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کردا تے گل مندا اللہ پاک انہاں نوں کناں دا ساتھ عطا کرے گا. نبیاں دا ساتھ، صدیقاں دا ساتھ، شہداء دا ساتھ، صالحین دا ساتھ اللہ پاک عطا فرمائے گا. لہذا پتہ لگا اہل حدیث دے منہج تے عمل کرن نال بندہ نوں نبیاں دا ساتھ ملدا ہے. اہل حدیث دے منہج تے عمل کرن نال بندے نوں صدیقاں دا ساتھ ملدا ہے. اہل حدیث دے منہج تے عمل کرن نال بندے نوں شہداء دا ساتھ ملدا ہے. اہل حدیث دے منہج تے عمل کرن نال بندے نوں صالحین دا ساتھ ملدا ہے. اللہ نے قربان جاواں پنجواں مقام اللہ دے قرآن دا فرمایا فَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا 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 ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ. فرمایا کائنات دے لوگو جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا گل منے گا اللہ پاک انہوں جنت کے اندر داخل کر دیں گے. وہ جنت کے اندر ہمیشہ ہمیشہ رہے گا. اہل حدیث تنوں مبارک ہوے اج تو اگر کوئی بندہ اس جناب پورے والا دے گراؤنڈ کے اندر بیٹھ گئے اج تو بندہ آج کر لے اج تو بعد میں منہج اہل حدیث کی عمل کرنا ہے. اج تو بعد میں اہل حدیث کے سلوکن کی عمل کرنا ہے. اج تو بعد میں اہل حدیث کے نعرے تے منہج کی عمل کرنا ہے. اللہ کی قسم ہے اج تو عمل شروع کرے گا پورے والا دے گراؤنڈ تے نکل کے اللہ پاک انہوں جنت کا داخلہ عطا کرے گا. يُدْخِلُهُ جَنَّاتٍ تَجْرِي ہے کو دنیا تے بڑا دعویٰ کرنے والا اہل حدیث کا سچا مسلک ہے. کم تو کرنے نے ایک اللہ دی مننی ہے ایک اللہ کے رسول دی مننی ہے. انج کہہ لو نا راج رب دا چلے گا رواج کملی والے دا چلے گا. پوچھنا رب نو ہوئے گا پوچھنا محمد رسول اللہ نو ہوئے گا. ایک قرآن ہے دوسرا کملی والے دا فرمان ہے. اے تو نام خدا بند کیتے تو نام خدا بند کیتے تے اوپر اہل منا ایک قرآن ہدایت والا ایک قرآن ہدایت والا تے دوجا سرور دوواں جہنم. اللہ میں قربان جاواں ایک کچھ تے ساڈے پڑھیا ہویا قرآن دوجے خط وچ حدیث پیاری مصطفیٰ دا فرمان. انہاں تو مان جسن منیا منیا انہاں تو مان جسن منیا سمجھو ترن گئیاں مسلک میرے جن تما جگ تے نیان پئیاں. اہل حدیث مسلک منیا کون تے کئیاں مسلک میرے جن تما جگ تے نیان پئیاں. اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا.
اللہ اللہ توجہ کرنا حضرات عزیز وقار حدیث پاک سے غور کیجئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں کل امتی یدخلون الجنہ میری ساری امت جنت میں جائے گی الا من ابا مگر وہ جنت میں نہیں جائے گا جس نے جنت میں جانے سے خود انکار کر دیا صحابہ نے عرض کیا معبود یہ کون بد نصیب ہے جو جنت سے جانے سے خود انکار کر دے نبی پاک نے فرمایا من اتانی دخل الجنہ جس نے میری بات مانی وہ جنت میں جائے گا جس نے میری حدیث مانی وہ جنت میں جائے گا جس نے میری سنت کو مانا وہ جنت میں جائے گا ومن عصانی تو جس نے میری نافرمانی کی سمجھ لو اس نے جنت سے جانے سے انکار کر دیا اللہ میں قربان جاواں اہل حدیثو حدیث کو پیرا دیا کرو اہل حدیثو سنت سے پیرا دیا کرو اہل حدیثو حدیث سے ڈٹ جایا کرو حضرت عمر بن عبیسہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا رومیاں دے نال ایک سلحنامہ طے ہویا ہے سلحنامہ ختم ہون وچ چند دن باقی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اپنی فوجاں جمع کر لیا ہے فرمایا جلد انہوں نے چڑھائی کر دینی ہے حضرت عمر بن عبیسہ فرمان لگے اے امیر معاویہ آپ ایسا نہیں کر سکتے اللہ کے پیغمبر نے اجازت نہیں دی جب کسی کے ساتھ سلحنامہ طے کر لیا جاتا ہے جب تک اس کی مدت ختم نہ ہو جائے اور ان کو پتہ نہ دیا جائے تب تک کسی قسم کی پیش قدمی کرنے سے نبی پاک نے منع فرمایا قربان جاواں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تو فوراً فوجاں واپس بلا لیاں فوراً میٹنگاں ختم کر دیتیاں فوراً ارادہ کینسل کر لیا فرمایا عمر بن عبیسہ تسی مینوں نبی پاک کی حدیث سنا دیتی ہے لہذا ہن میں کچھ نہیں کرنا ہمیں منانا ہو تو حدیث لے کر آیا کرو ہمارا مسلک اتنا سچا اور سچا ہے لیکن اس کے باوجود مجھے ان آلووں کی سمجھ نہیں آتی مجھے ان آلووں کی سمجھ نہیں آتی جو اپنے نام کے ساتھ لفظی اہل حدیث کو ختم کرنا پسند کرتے ہیں چند اہل حدیثوں سے لیتے ہیں اپنی مسجدیں بناتے ہیں مسجدوں پر لفظی اہل حدیث نہیں لکھتے فنڈ اہل حدیثوں سے لیتے ہیں مدرسی اہل حدیثوں کے فنڈوں پر چلاتے ہیں لیکن مدرسوں کے باہر اہل حدیث لفظ لکھنا پسند نہیں کرتے میں ان سے پوچھنا چاہتا ہوں وہ تبلیغ کے نام پر رسالے چھپواتے ہیں اور جناب لوگوں سے فنڈ وصول کرتے ہیں لیکن وہ آلو ایسی آلو ہے کہ وہ اپنے جناب وہ کیا کہتے ہیں مہانہ ان کے جو لٹریچر ہیں ان پر لفظی اہل حدیث کو لکھنا پسند نہیں کرتے کیوں نہیں تم پسند کرتے ہو کیا مسئلہ ہے تمہیں کیا تمہیں تمہارے اسلاف یاد نہیں ہے کیا کہا حضرت علامہ احسان دائی ظہیر شہید رحمہ اللہ نے جب آپ کو ایک جلسے میں کہا گیا تھا یہ سیاسی جلسہ ہے یا آپ نے یہ نہیں کہنا کہ میں اہل حدیث ہوں تو اسٹیج پر آ کر کیا کہا تھا فرمایا آج مجھے منع کر دیا گیا ہے کہ میں آپ کو یہ بتلاؤں کہ میں اہل حدیث ہوں لہذا میں آج آپ کو یہ نہیں بتلاتا کہ میں اہل حدیث ہوں یہ تھے ہمارے بڑے اور آج بھی اللہ کے فضل سے ہمارے کچھ بڑے ایسے بھی موجود ہیں جو تحدیث نعمت کے طور پر کہتے ہیں اگر شریعت میں اجازت ہوتی تو ہم کہتے کہ ہمارے جب ہم دنیا سے جاتے تو ہمارے کفن پر لفظی اہل حدیث کو لکھ دیتے چونکہ شریعت میں اس کی اجازت نہیں لیکن ہمارا تصور یہ ہے مسلک اہل حدیث کے ساتھ محبت یہ ہے لفظی اہل حدیث کے ساتھ پیار یہ ہے لفظی اہل حدیث کے ساتھ عقیدت یہ ہے کوئی مانے یا نہ مانے کوئی آلو بنے یا کوئی گوبھی بنے یا کچھ اور بنے ہم اہل حدیث ہیں اہل حدیث تھے اور جب تک زندہ رہیں گے اللہ کے فضل سے اہل حدیث بن کر زندہ رہیں گے مسلک اہل حدیث کھڑے ہو کے حدیث شہداء اہل حدیث اللہ اکبر مسلک حق مسلک اہل حدیث زندہ باد مسلک حق مسلک اہل حدیث زندہ باد مکری جمعیت عربی پاکستان زندہ باد مکری جمعیت عربی پاکستان قائد ایوب علیہ سلمان آزم خان
माशाअल्लाह अल्लाह पाक यूथ फॉर देना शेरा जवाना होर जवानियां नदी अंदर बरकत पा देवे। लेकिन भाईजान मैं बंदा बड़ा सीधा जिहा, यकीन जानो बड़ा सीधा जिहा बंदा, तुहाडी जिवें आवाज आनी चाहिए सी ना उवें आवाज नहीं आई। अब मेरे जवाना किन्ना माशाअल्लाह जज्बा विखाए ते तुहानू की मसला है, कोई रौला है, रोटी खा के बैठे हो ते फिर भी नहीं जे बोलते, तुहानू बोलना पैना। नारा मैं लगावांगा, आवाज तुहाडी आनी चाहिए, पूरा ग्राउंड गूंजना चाहिए। जरा मुहब्बत एक बारी सारे खड़े हो जाओ माशाअल्लाह, खड़े हो जाओ माशाअल्लाह। कुछ नहीं होने लगा, कुछ नहीं होने लगा। जेदियां लक्कड़ दियां लत्तां ने बैठा रहे, जेदियां लोहियां ने बैठा रहे, ते जेदियां लत्तां अल्लाह पाक ने खड़ा हो जाना। मैं नारा लगाना, जवाब तुसीं देना। नारा हदीस का नारा लावांगा, हर बंदा बोलेगा, सच्चे खड्डे देखना, जरा नहीं बोलता पिया उन्होंने कहना भाई तेन रौला की है, कोको का लाना तो नहीं, तू जरा बोलना जवाब देना। मसलक की अक्ल हदीस आवाज नहीं आई यार, एक मिनट एनु रोको, अदरा ਤੁਹਾਡੀ बात आनी चाहिए, ਤੁਹਾਡੀ बात गूंजनी चाहिए। मैं लड़ पैना अज ਤੁਹਾਡੇ ਨਾਲ, ਤੇ ਤੁਸੀਂ बोलना यकीन जानो अपने घर की गल है, ਤੁਸੀਂ क्यों नहीं बोलते। मसलक के हक अहले हदीस आवाज नहीं, आवाज आवाज आनी चाहिए गूंज के। मसलक के हक अहले हदीस, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत। नारे तकबीर, अहले हदीस यूथ फॉर पाकिस्तान। आ जेड़े पीछे भाई बैठे ने ना, अगे आ जाओ, करीब करीब आ जाओ, नेड़े नेड़े आ जाओ, चंगी गल नहीं तो मैं फिर आप आ जाना जी। अब पीछे जेड़े साथी ने करीब करीब आ जाओ माशाअल्लाह, नेड़े होकर बैठो, जलसा हुण भख गया इंशाअल्लाह।